نزانتش و نزانگ ءِ کوشش ءِ سرا اوشتاتنت، زانگش نہ لوٹت۔ اے دور معلومات ءِ و علم ءِ و آگاہی ءِ ہما دور کہ ممکن انت چد و پیش چوشیں وہد و زمانگ نہ گوستہ۔ چہ کہ چہ زمانے کہ تاریخ پیداگ انت و تاریخی ثبوت و گپ ہست انت، چوشیں چیز نے۔ اے مرچی ہست۔ گڑا آیا اے وسائل، اے ماحول، اے حالت پہ اے مقصداں شما استعمال کرتگاں؟ شما داعیاں، شما مدعواں، شما امت اجابت ءَ، شما امت دعوت ءَ اے ڈبہ ہلا کرتگاں وتی؟ بس وتی ہما یک حالتی زرتا و نیم مارا چیر گہتا و نیم بر داتا وپتگ۔ غفلت واب۔ الله أكبر. ولكنكم كنتم لا تعلمون. فيومئذ لا ينفع الذين ظلموا معذرتهم۔ نو مرچی ظالمانا آیانی اے خبر فائدہ نہ دنت کہ واجہ مارا پہل کا، مارا معاف کا، ما بزگ بوتگیں، ما بے وس بوتگیں، ما فلاں، فلاں، نہ۔ نہ چہ آیاں معذرتے قبول کنگ بی، ولا هم يستعتبون، و نہ کہ آ پٹ و ملامت کنگ و یلہ کنگ بی۔ چو بی نہ، مردم را ہکل کن، ترا شرم نیا، ترا فلان نبو، ترا اے نبو، ہچ نبی۔ چہ اے کاراں ہچ نبی۔ نہ عذرش قبول کنگ بی، نہ پٹ و لعنت و ملامت کنگ و یلہ دیگ با۔ فیصلہ ہے۔ فلانی چہ وتی اے عملانی سببا برو سیدھا پہ جہنم۔ فلانی وتی اے عملانی سببا سیدھا برو جنت۔ ولقد ضربنا للناس في هذا القرآن من كل مثل۔ فرمان کن کہ قرآن تہا ما بیان کرتہ پہ مردمان قسمہ قسم مثال۔ یک مسئلہ نہ، یک چیزے نہ، من كل مثل، قسمہ قسم مثال۔ ولئن جئتهم بآية، تو دگہ ہم نشانے و ثبوتے اگر اشانی کرا بیارے، ليقولن الذين كفروا، گڑا گوشنت ہما کساں کہ کفرش کرتا، ان انتم الا مبطلون، شما دگہ کسی نہ ات بیدے ہنچیں مردماں کہ کار کنت پدیمیں، یعنی ہنچیں کار کہ ثبوت و بنیادش نہیں۔ ان انتم الا مبطلون۔ تو آیتی و حجتی کارے منگے بدلا آئی یعنی حال۔ كذلك يطبع الله على قلوب الذين لا يعلمون۔ ہما کسان کہ اللہ دین و امر و حکم نزانتا، فرمان کہ گڑا اللہ رب العزت آیانی دلانی سرا ہمے پیم ہمے چیز مہرا ہم جت۔ اے و آیانی رفتار و روی انت۔ ترا چی کنگی ہے؟ جناب رسول صلی اللہ علیہ وسلم، ترا چی کنگی ہے؟ فاصبر۔ ترا برداشت کنگی انت، وتی پاد ترا محکم دارگی انت، ہمے راہ و ہمے ڈنگ و ہمے فکر و ہمے خیال سرا کہ ترا چہ اللہ طرف گون۔ تو دیستگاں، ونتگاں، گوستگیں آیتانی تہا، حقیقتانی تہا۔ ان وعد اللہ حق، پر تو ثابت بوتا، پہ تئی امت ہمے خبر ثابت بی کہ اللہ قول و وعدہ ثابتیں قول و وعدہ، بوتگیں وعدہ۔ ولا يستخفنك الذين لا يوقنون۔ ترا سادہ مگرنت ہما کس کہ یقین و باورش نی۔ اے ترا چو مکننت کہ پہ سادگی چہ اشانی دستا رد بورے، عقیدہ یا وتی، اعمالا وتی، اللہ حکمانی متعلق وتی کردارا، راہ راہبندی تبدیل بکنے۔ نہ۔ اے ترا تنی جاہے سر کرت مکننت، باید کہ اللہ وعدہ حق و راست انت کہ للہ، سورہ ابتدائیہ، للہ الامر من قبل و من بعد۔ ہر حالتا حکم و اختیار اللہ جند ذاتے گے، گواہی اے زمین سرا مشرک بیایاں یا کافر دشمن بیایاں یا ہما کس بیایاں کہ آیانا اللہ ذات سرا ایمان ہے۔ و شما دیست کہ وقتی کہ رومیاں شکست وارت و پدا اللہ امرا پیشن گوئی بو، رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کنو، هم بعد غلبهم سيغلبون۔ پدا فرمان کو، لله الامر من قبل ومن بعد۔ چہ اشی پیسر ہم حکم اللہ ہے گے، چہ اشی رند ہم حکم اللہ ہے گے۔ و پدا رندا کہ اللہ اہل ایمان را گوں روم و فارسیاں ٹکر دا، ہم فارس را اللہ اہل اسلام دیما پروش دات و ذلیل کو، ہم روم را۔ چہ اشاں کسی پشت نہ کپت۔ تا مرچی روچا جنگ و دعوا و کش و کشار ہستن۔ فاصبر ان وعد الله حق۔ مرچی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم امت، امت و دعوتا عام کنوک، اللہ کلام خادم، اللہ کلام منوک و ای دنیا تالان کنگے کوشش کنوک، تو ہم بزان کہ اللہ وعدہ حق و راست ہیں و اے ترا کلاگ و فریب تہا دور مدینت کافر و یعنی ریپک و پندل و رہبند۔ چیا کہ آ کارے کہ اللہ کرتا، الا ان وعد الله حق۔ قولے کہ اللہ داتا، آ ثابتیں، ثابتیں معنی بوتگیں، آ بیت روت۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.